حاسنا فالفيرة يا مريت زري خاوتنا تقول الكرامتك يحاسي حاسنا تلتي مدبات فنكليري ميديا كما يتحضروا نلو محموز 28 قنبات بقدام ما يتحسط مدبات قريبا لخو نمكتالكم بخبري عدم سناي مكتال تلتي باتي قدام ما ينوريو اقداس زعبامس انفلم مكتل عشل مرحي تيبيا تمسقان ترونه تمالي ابهر دار ستاديوم بمقان يعني فوز ركب زلو ملختات نبوزحات تولت كللام حران ኢትዮጵያውያንን አወጥዑ ይርከባሉ ተመስገን ጥሩነ ነትወግ ሐጸብሐ ዝመውት ዘሎ ህዝቦም ሓራ ብዛዕቦ ዋላ ሓንቲ ከም ዘይግደሲው ኣብዚ መልእኽታቱ በተዛር መንገዲ መልእኽታት ይሐሊፉ ዝርከብ ዘሎ ኣብ ባህር ዳር ስታዲየም ብምዃን ዓበይቲ ክለባት ኤውሮፓ ኣብዚ ስታዲየም መጨን ክጻወታ እናብለዩ በህዝቦም ሓራ ክላግዝ ተራዩ ተወለቲ ክልላም ሓራ ብፍላይ ካ ጸሎት ሰባት دعر تمسجن ترونه ذهبوا كم زعينة ملقطات تولتي كل الأمحرة بملوم أبون فانو كسلافون سرعات بالسجنان عيش المرعيتي بي أبي حمد كاب سلطان كيتالي حزبهم حرا السلام يركبني جبل حيال قوس قواس نتاوعيتاتن يغرب الله إذا فيديو نباخن كبلا نكتات الله كنقوديا فلاغوتاتشن أرسنال مانشستر يونايتد ليفربول تشيلسي ኒውካስትል ባርሴሎና ሪያል ማድሪድ ቫሌንሺያ ባየር ሙኒክ ፓሪስ ሰን ጀርመን ሁሉም እዚህ እንዲያሳልፉ ነው። እነሱ በረዶ ሲሆንባቸው እነሱ ፀሐይ ሲያሰድዳቸው እዚህ መጣው እንዲጫወቱ ነው ፍላጎታችን። አንድ የሚቀረን ነገር አለ። ከባህር ዳር ከተማ ህዝብ ጋር ሆነን የምናሳካው ወደፊት የጥላፎቅ ጧት ብርዱ አሁን ፀሐዩ ያስቸገራችሁ የጥላፎቁ ጉዳይ ነው። እሱን ከናንተ ጋር ተመካክረን ያለንን አዋተን እናሳካዋለን። አሁን የሰማው አንሙት ኮሜዲያን ፍልፍሉን አይደለም የሀገሪቱ ምክትል ጠቅላይ ሚኒስትሩ ነው እና እነ ፓሪስ ሴን ጀርመን እነ ኒውካስልን ልናመጣ ነው እነ ባየር ሙኒክን እያለ ክለቦችን ለአማራ ህዝብ ይጠራልና I know like it's really painful ለእናንተ ይሄንን መስማት አይደል አድማጮቻችን አእምሮአችሁን እንደሚያደማ ልቦናችሁን እንደሚል አውቃለሁ ግን እንድትሰሙት ነው እኛ ካላሰማናችሁ የተሰሙታላችሁ ማለት ነው አያችሁ አይደለም ኢትዮጵያን የገጠማት ፈተናና አመራሮቿ ምን እንደሚመስሉ ብሬድን ሰርከስ ነውና ብሬዱ የለም ግን ሰርከሱን ነው እያወራልን ያለው ለአማራ አርሶ አደሮች ነው እየነገረ ያለው ለአማራ ህዝብ ነው እየተናገረ ያለው እነ ኒውካስልን እነ ባየር ሙኒክን እናመጣለን ቻምፒየንስ ሊግ በነፃ እንድታዩ እናደርጋለን እያለ ነው ያለው እናንተ ራሳችሁ አይ ቲንክ ከዚህ ንግግር አገሪቱ በምን አይነት ሰዎች እጅ ላይ እንዳለች ለምን ይሄ ሰውዬ ምክትል ጠቅላይ ሚኒስትር እንደተባለ በደንብ የምትገነዘቡ ይመስለኛል ለምን የአማራ ህዝብ ትግል ማድረግ እንዳለበትም የምትገነዘቡ ይመስለኛል ለምን እንግዲህ ይሄ ትውልድ ለምን ዋጋ መክፈል እንደሚገባው ህዝባችን ለምን ዋጋ ከፍሎ መታገል እንዳለበት በትክክል የሚያሳይ ይመስለኛል ንግግሩ ይሄ ስርዓትም ለምን እንደሚሸነፍ ከነዚህ ሰዎች አንደበት ከነዚህ ሰዎች ጭንቅላት በደንብ መረዳት የሚቻል ይመስለኛል ንግግራቸው በትክክል የስርዓቱን ዴስቲኒ ነግራችኋል ብዬ ነው ማምነው ይሄ ስርዓት ምን ሆነ ቢባል ለምን ወደቀ ቢባል ከሚጥሉት ይሄን ስርዓት ወደቀ ከሚያስብሉት ንግግሮች አንዱ የነዚህ ሰዎች ይሄ ንግግራቸው ለምን ከነዚህ ሰዎች ጋር ለምን እነዚህ ሰዎች ኢትዮጵያ ውስጥ ያለውን ቀውስ ማቆምና ማሸጋገር አቅቷቸው በቀውሶች ላይ ቀውስ ሀገሪቱ በእንደዚህ አይነት ድርብርብ ቀውስ ውስጥ እንድትገባ ለምን አደረጉ የሚለውን ነገር ይሄ ንግግር ይነግራቸዋል ለምን ይሄ ሁሉ ጦርነት መፍትሄ አጣ ለምን ይሄ ሁሉ ጎረቤት ከዚህ ሀገር ጋር በእንደዚህ አይነት ሁኔታ ውስጥ ገባ
ለምን ሰራዊቱ ከኢትዮጵያ ህዝብ ጋር ይዋጋል የሚለውን ጥያቄ ብትጠይቁ ምላሹ በዚህ ሰውዬ ጭንቅላት እና አስተሳሰብ የተቀነደ እንትን ያለ ይመስለኛል። كبرات غاتلتي إذا كنتات كم ذكر كتاتلون كن عزبان زتن حلايو مكتل عشان مرحي تيبيا تمسجنتونا بخمس عينات من قديو نزبم حرا كلا قتلو ترايو كابجيناتات كلام حرا كي وتانا فانو كابلومي ساعة شديشنا يمشتات حيزو أب كلام حرا زخونا يكون من كسقاس نايتشكر كرت كيكاد ملقتاتن متنقاتن أو تيركبالو كساب ساعة شديشنا يمشتجلو سب تشكر كرتي مكاينون كعشقون كتورنفون عدلن جزين كم ذهبه دحري أبزله وانات جن كساب تسرعت بالسجنة مريج أجا حلف زولو زخونا يكون من قسقاس تشكر كرت خيكاد بخند عينت من قدي ملقتات يحلي في ركبالو فانو نتيت عميتاويت مريت كل الأمحارات وقتاتيرو نتعسر تميتاويت أب تحت قدوتر نمتاو حيال سرحيتات يكايد الله أب كل الأمحارة مريجا انت زي تقايدو بتماسسالي أب كل التقراي مريجا كم زي كاد ترقاقيتيو بالسجنان عيشن مرحي إثيوبيا أبي حمدن أب سلطان متيو كام محبر سب عالم تقبل نتكركب زخل يكونان فانو نزل مقباريو نزل متن قطع أو تيزر كبزلو بالسجنان بورد مرجع نايتاجرن نزل بدهوتات بيناي من قدك سجرويهم نكتاتولون عزبون عبيت قدلات خونيهم تقاطعتي نابتي كالاي نريو أقدات زعبام نسجر سبب سلطان سرعة بالتقنا أبزز حلفة كل تعمت فرقان بسبب بحرن أفدق بحرن نابز بن منجسن إيرترا فقراتات أكايدون نيروم حادة كابزيوم أما خاري عشل مرحي إثيوبيا غانيان دانيال كبرت نيرو دانيال كبرت أم حبراو مراقبتات منتا نيرترا نابغازا كنكيراينا كبل حفر كبله كزارب تسمع نيرو دانيال كبرت نايفانا برودكاست تلفزيون أبو أمبرن أكاد سلاحان نيرو كابتا تلفزيون ملو بملو كمز تبارر تمالي كابي إثيوبيا حبريتاتا توتيو يركبالو إزخا غانين دانيال كبرت مسعشن مرحي إثيوبيا سرعات بالتقنان زنبرو ركبات نابتقاران من قدي كمزاتوين مرخبيتات نا إثيوبيا دحرز حبريتاتات مزرقعو تنتانن زيناتاتن الناصر حزر كبزلو غانين دانيال كبرت أبزتف لالي أقاتاميتان أنصار حزب المنجستن إيرترا كمون تولتي كل التقراي بوسقواسات كايدتن حسابيو كاب سلطان ملايو تتحيزو تمالي زخوانا يكون حبريتاتات ايهابن الله سرعات بالتقنا نوتهم كمسار حيتات كتكم اللهم تنحى تولتي كل الأمحران كل التقراين كاب سلطان إنا علين إنا تنجلن بتولتي كل الأرمو إنا توكو أميرك والله دانيال كبرت كاب سلطان ملايو نتولتي كل الأمحرة عبيت عوتات كوين يركب الله تولدي كل الأمحرة كنسيو مسعشل مرحي إثيوبيا أبي أحمد وقينو أنتار تولتي كل الأمحرة زي كون قواتات سرحات كايت سنيحو نيرترا نابغازا خنكيرا ينازبله دانيال كبرت مبراك وحدو تقاطعتي نابتال ساينوري زعبامس نسجر نفرتو كينات أمريكان إسرائيلن أبعلاماتات منجس إيران متكعتات كايدة حديران يركبالوا نكالاي تقاطعتات الليتين كم زعانت متكعتات فتيمن زركبازلوا أمسيان أيتي أبعلي أزد تقايدة متكعتات إيران ناما كلاي مبراق بالستيك ميسايلاتن دروناتن وانشفات ركبالا حتى بزي تورو زركبزلو دروناتن بالستيك ميسايلاتن قداي كوينات ركب زلا هجر كويتيا كويت كاب إيران زتبقسة بالستيك ميسايلاتن دروناتن كلا إيران سماياتان كمزاتوا هاريماك تودقو كمزخالد وقعو حبريتاتات أو تشات ركبالا من قس إيران أمريكا كايدات ركب زلا كمزعينب حدقنيا متكعتات نتز كايد زلو ركباتن زرباتن أب عبيت حدقاتات كمزاتو إيران كا نتاب عليا زتخايد متكعتات إيدات أميرا كمزيت عزبن قبل العلامات منجست أمريكا إسرائيل متكعتات كتكتس المخنا متنقطات هبات ركب الله إذا أمريكا إسرائيل فتسيمونو زركب أزلوا كنز عينت متكعتات ممريسو نعلمن نهزب علمن نبع بيت حرقاتات زتخين يركب أبزك لايليتي أمريكا إسرائيل دبدبات مسكادة وقاتات ندالي أبعلم بحمشت ميتاوي نسماي قتو عرقي يركب الله إذا أمريكا إسرائيل أبلع الهزب علم عبيت بدلات النافذ سما يركبالوا بريزيدنت أمريكا دونالد ترامب أمر راقبتات منتا مس إيران سمم معك كايد تقراريبنا
ምዕጻብ ሆርሙዝ ክኽፈት ይናበለ ኣብ መራኸቢታት መጺኡ ሓበሬታታት ይህብ ኣባይታ ግን ብነፈርቲ ኩናቱን ካልእ ወተሃደራዊ መሳርሒታትን ብምጥቃም ኣብ ልዕሊ ኢራን ደብዳባት ይፍጽም ኣሎ ኢራን ኣምሳያ ናይቲ ኣብ ልዕሊያ ዝካየድ ዘሎ ዝተፈላለዩ ደብዳባት ናብ ማእከላይ ምብራቕ ከምኡውን ኣብ ውሽጢ መሬት ኢራን ኣብ ልዕሊ ዝርከብ ዕላማታት መንግስቲ ኣሜሪካ መጥቃዕትታት ምክያድ ቀፂላ ትርከብ ኣላ እዚ ከዓ ንዓለምና መመሊሱ ናብ ዓበይቲ ሓደጋታት ዝወሰድ ክስተታት ኮይኑ ይርከብ ተኸታተልቲ ናብ ትራብዓይ ናይ መወዳእታ ንሪኦ ዛዕባ ምስ እንሰገር መራሕቲ ተቓምቲ ሓይልታት RSF ሓምዳን ደጋሎ ትማሊ ናብ መራኸቢታት ብምምጻእ ንንውሕ ዝበለ ሰዓታት ክዛረብ ተሰሚዑ ይርከብ ኣሎ ሓምዳን ደጋሎ ኣብዚ ሕሊፍዎ ዝርከብ ዘሎ መደረን መልእኽታትን ካብ ሙዕርፈ ነፈርቲ ናይ ኤርትራን ናይ ግብፅን እናተበገሳ ድሮናት ኣብ ልዕሊ ዕላማታት ተቓምቲ ሓይልታት RSF ኣብ ደቡባት ኢትዮጵያን ሱዳንን መጥቃዕትታት ይፍጽማ ከም ዘለዋን ካብ ግብፅን ኤርትራን ዝብገሳ ዘለዋ ድሮናት ዓበይቲ ሓደጋታትን ጉድሆታትን ኮይናና ክብል ናብ ኤርትራን ናብ ግብፅን ክስታት ኣቕሪቡ ይርከብ ኣሎ ሓምዳን ደጋሎ ሕጂ ጥራይ ኣይኮነን ናብ ኤርትራ ከምዚ ዓይነት ክስታት ዘቕርብ ዘሎ ካብ ሰፊሕ ከባቢታት ካርቶም ተፀራሪጉ ንድሕሪት ምስ ተመልሰ ኤርትራ ብዝዓለመቶም ሰራዊትን ላዕለዎት ወተሃደራውያን ኣዘዝቲ ናይ ኤርትራ ነቲ ኩናት ኣብ ፖርት ሱዳን ኮይኖም ይመርሕዎ ስለ ዘለዉ ኢና ንሰዓር ዘለና ክብል ክናዘዝ ተሰሚዑ ነይሩ ትማልኻ ካብ ኤርትራ ከምኡውን ካብ ግብፂ ዝብገሳ ድሮናት ዓበይቲ ሓደጋታት ኮይነናና ይሃርማና ኣለዋ ክብል እዩ ብኸምዚ ዓይነት መንገዲ ናብ ክልቲአን ሃገራት ክስታት ኣቕሪቡ ዝርከብ ብወገን ግብፅን ኤርትራ ነዚ ብሓምዳን ደጋሎ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ዝቐርበለን ዘሎ ክስታት ምላሽ ይበናሎ ዝፈልጣ ኣይኮናን ተቓምቲ ሓይልታት RSFን ሓምዳን ደጋሎን ኣብ ልዕሊ ህዝቢ ሱዳን ጆኖሳይድ ዝፈጸሙ ኣካላት እዮም መንግስቲ ኣሜሪካ ውድብ ሕቡራት ሃገራት ሕብረት ኤውሮፓ ነዚኦም ተቓምቲ ሓይልታት ግብረ ሽበራውያን ክብልዎን ስም ሂቦም ይርከብ ኣሎ ሓምዳን ደጋሎ ትማሊ ካብ ሕቡራት ኢማራት ዓረብ ዝመፁ ሓደሽቲ ኣፅዋራት ብመንገዲ ኢትዮጵያ ዝኣተወ ኣብ ዳርፉር ከንቀሳቐስ ተራእዩ ይርከብ ኣሎ እዚ ሕጂ ተረኪብዎ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ዕጥቅን ኣፅዋራትን ዱራዓት መካይንን መሊሱ ኣብ ልዕሊ ህዝቢ ሱዳን ጆኖሳይድ ንኽፍጸም ብሕቡራት ኢማራት ዓረብ ዝተዋሃቦ ተልእኾታት እዩ ኢማራት ካብ ተግባራታ ክትቁጠብ ኣለዋ ማሕበረሰብ ዓለም ኣብ ልዕሊ ኢትዮጵያን ሕቡራት ኢማራት ዓረብን ስጉምታትን ተፅዕኖን ክገብር ኣለዎ ዝብል ፃውዒታት ካብ ዝተፈላለዩ ሱዳናውያን ፃውዒታት ይቐርብ ኣሎ ሓምዳን ደጋሎ ዘስምዖ ዘሎ ከምዚ ዓይነት ኣውያት ኣባይታ ዓበይቲ ስዕረታት ይስከም ከም ዘሎ ካብዚ ዝዓቢ ምልክታት የለን ኣብ ሱዳን ተኸሲቱ ዝርከብ ዘሎ ኩነታት ኢማራትን ኢትዮጵያን ካብተን ነዚ ኩነታት ነዳዲ ዝውፅኻ ዘለዋ ሃገራት እየን ኣሜሪካ ትኹን ካልኦት ሓያላት ሃገራት ዓለምን ውድባት ዓለምን ንክልቲአን ሃገራት ክኹንንዎን ኣይተራእዩን እዚ ኸ እቲ ዝሕዝን ሸነኽ ናይ ሱዳንን ሱዳናውያንን ኮይኑ ይርከብ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎሚ ኣዳልዩ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተልዎ ፀናሕኩም እዩ ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅሬ حاسنا فالفينا يا مريت صريخا وإحنا كل كلامك يرحاسي حاسنا